السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ میں امید کرینی ہاں تساں سارے خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو دا آغاز کریندے سے۔ اڄ میں اچانک پلان بݨ ڳئے ویڈیو بݨاوݨ دا، کیونکہ ٻہوں زبردست موسم ہے، ٻہوں اچھا، ٻہوں ٹھڈی ٹھڈی ہوا گھلدی کھڑی ہے۔ ہݨ بارش وی آوݨ شروع تھی ڳئی ہے۔ جوں ہی بارش آوݨ شروع تھئی ہے، اساں آکھیے ہک کپ چاہ دا پیوں، چاہ پیوݨ دا والا مزہ ہی کجھ ٻیا ہوسی جیلے بارش وچ چاہ پیو۔ اور 4 بجے، 5 بجے چاہ نہ پیو تاں لڳدا ایویں جیویں زندگی کمپلیٹ کائنی ہوندی۔ ہک ایویں دماغ تے ایویں ہک سرور جیہاں ہے چاہ دا، 4 کوں 5 دا۔ زائرہ کوں جیڑھی چیز پسند آ ونڄے تاں زائرہ آہدی ہے میں بالکل گھنݨی ہے سو گھنݨی ہے۔ ہݨ زائرہ دے شوزیں دی حالت ݙیکھو، زائرہ دے قد کوں وݙے ہن زائرہ دے شوز، لیکن زائرہ پاتی ودی ہے۔ اوں آکھیے میں ایہے ریڈ کلر دے گھنساں اور ایہے ہی گھنساں۔ ایندے وچ نمبر کائنا ہا، متاں تساں سمجھو کہ زائرہ کہیں دی جتی منگی ودی ہے، زائرہ دے اپݨی جتی ہے۔ میکوں ویڈیو وچ کمنٹس آندن جو شمع کون ہے۔ انسٹا تے وی کافی زیادہ کمنٹس ہن وے، ولا میری ویڈیوز تے وی کمنٹس ہن۔ شمع میری وݙی سسٹر ہن۔ اڄ او ولا میرے، میں تہاکوں ݙسیا او میری وݙی سسٹر ہن، لیکن او ہݨ میرے بارے ݙسیسن جو میں کینجھی ہاں۔ گلے تے میرے ٻہوں کریسی، لیکن تساں اوندی ڳالھ کوں نا نارمل گھنائے، اتنا سیریس نہ گھنائے۔ جی باجی ݙسو۔ اے میری چھوٹی سسٹر ہے، ساݙی سب کولوں چھوٹی بھیݨ ہے، ناصرہ ہے۔ تے اے ہے وی ٻہوں اچھی، پیار کرݨ والی، محبت کرݨ والی، مگر ایکوں غصہ ٻہوں جلدی آ ویندے۔ انتہائی بدتمیز عورت ہی وے تے۔ تے پیار ہی ٻہوں کریندی ہے تے غصہ ہی ٻہوں جلدی کریندی ہے۔ بہرحال میرے نال تے ٻہوں پیار کریندی ہے۔ اساں چھوٹے بھیݨیں دا آپس وچ ماشاءاللہ ٻہوں پیار ہے۔ اللہ سئیں نظر بد کنوں بچاوے۔ تے وݙیاں سسٹر وی ساݙیاں ٻہوں اچھیاں ہن۔ اگر اساں ٻہوں زیادہ کلوز رہ ڳئے سے ہک ݙوجھے دے، ہک ݙوجھے نال ٻہوں پیار کریندے سے۔ عاصمہ تے ٻہوں ہی اچھی ہے۔ اے ٻہوں جھڳڑالو عورت ہے، ٻہوں جھڳڑے کریندی ہے۔ لوکی کیا آکھسن، توں میرے بارے اینجھے کمنٹس ݙیندی پئی، میرے اتنا مطلب ہے کہ نا اس چاہوݨ والے ہن۔ توں کیسی عورت ہے؟ میں تہاکوں لڳدی ہاں کہ توں جھڳڑ، میں کہیں دی غلط ڳالھ نہیں سݨدی۔ غلط ڳالھ جیلے میں سݨدی ہاں تاں میرا ایویں ٹیمپرامنٹ لوز تھیوݨ پئے ویندے۔ اے خود غلط ہے، ہیں واسطے کہیں دی غلط ڳالھ نہیں سݨدی۔ میں غلط کتھے وی میں آہدی انسان کوں کمپرومائز کرݨا چاہیدا ہے۔ کمپرومائز، کمپرومائز۔ میں لہجے نال ڳالھیں کوں کمپرومائز تھیندا ہے۔ رکھݨا چاہیدا ہے۔ کمپرومائز اتھاں تھیسی جتھاں کمپرومائز کرݨ دی جاہ ہوسی۔ بہت تیز ہو رہا ہے، بہت تیز ہو رہا سالا۔ شمع سارا مذاق کریندی پئی ہے، متاں جیڑھے سارے ہیٹر ہن، او خوش تھیون جو اینجھا وینجھا کجھ تھیندے، اینجھا وینجھا کجھ وی کائنی تھیندا رہندا۔ حق غصہ تے ہر بندے کوں آندے، اے تے نہیں جو میکوں آندے، غصہ بالکل آندے، آندے بالکل، غلط ڳالھیں تے غصہ آندے۔ تے ولا کجھ ٹائم بعد ٹھیک وی تھی ویندا رہندے، اینجھی ڳالھ تے کائنی ہوندی رہندی، لیکن غلط ڳالھ میں کہیں دی نہیں سݨ سڳدی، چاہے جیڑھا وی ہووے۔ اے چکن پکوڑے نے، ویجیٹیبل پکوڑے نے۔ لیکن میکوں اپݨے پکوڑے اتنا مزیدار لڳدن وے تے اتنا مزہ آندے میکوں۔ چائے ہووے تے گپ شپ ہووے، لیکن شمع جیڑھے ہݨ ڳالھیں کیتن تاں ایندی کھپ نہ ہووے۔ اے شمع تے عاصمہ میرے بغیر ہک منٹ نہیں جی سڳدیاں، ہک منٹ نہیں رہ سڳدیاں۔ اے سب ڈرامہ کریندیاں، سب ڈرامہ۔ بس میں کیا ݙساں تہاکوں اپݨے بارے۔ میں تہاکوں اڄ والے ولاگ وچ اپݨی سسٹر نال، شمع نال ملوائے وی۔ تے ولا او میرے بارے چ جیڑھیاں جیڑھیاں ڳالھیں کیتیاں تے تہاکوں کینجھیاں لڳن، تساں وی تے میرے نال مطلب کافی ٹائم کولوں ہݨ مطلب اکٹھے سے، ہکے فیملی دے ممبرز بݨ ڳئے سے۔ تساں میرا ہر ولاگ ݙیہدے وے، اوکوں لائک کریندے وے، کمنٹس کریندے وے۔ ولا ڈے بائی ڈے میرے سبسکرائبر ودھدے ویندن۔ اے تہاݙی مہربانی ہے، تہاݙا پیار ہے۔ ہݨ تساں ولا میرے بارے ݙسائے جو میں کینجھی ہاں، تہاکوں میری نیچر کینجھی لڳی ہے۔ باقی اے بھیݨیں دا مذاق چلدا رہ ویندے وے، بھیݨیں دا مذاق چلدا رہ ویندے وے۔ جھیڑا، لڑائی، اے کوئی ایشو کائنی۔ اگر تھیندا وی ہے کری ہک ادھ منٹ واسطے، 10، 15 منٹ بعد اوندا کال آ ویندی ہے، میری کال آ ویندی ہے۔ اے مطلب پیار دا ہک حصہ ہی وے۔ تساں بہرحال میکوں ضرور ݙسݨے جو میݙی نیچر کینجھی ہے تے میں تہاکوں کینجھی لڳی ہاں۔ ہݨ میں سوچیم جو تہاکوں میں اپݨے ہک پراپر ولاگ ݙکھلیساں، کیونکہ تساں میرے شاپنگ والے ولاگ کوں تاں تھک ڳئے ہوسو۔ ایں وجہ کوں میں ہک پراپر کانٹینٹ ݙیساں۔ تساں میرے ولاگ کوں لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ بھی پسند آیا ہوسی۔ زہرا، آپ کچھ کہنا چاہتی ہیں؟ بولو۔ زہرا دا شدید موڈ خراب ہے۔ زہرا سمݨ چاہندی ہے تے ایں وجہ کوں زہرا دی کوئی وی رائے کائنی۔ ہک نویں ویڈیو دے نال ولا ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔